السلام علیکم۔ بایو ایگری، کٹ ݙے یار، روک ݙے سی۔ السلام علیکم۔ بایو سیف دے تمام دوستیں کوں میری طرفوں سلام تھی ڳیا۔ جیویں کہ تساں کوں پتہ ہے، اساں فصلیں دے بارے وچ نت نئی معلومات ݙیندے سے۔ ماشاءاللہ، اے اساݙی کماد دی ہک ورائٹی ہے، J16639، جیڑھی JDW sugar mill نے اساں کوں ݙتی ہے۔ تے ماشاءاللہ اچھی ورائٹی ہے۔ اینکوں روک ہک منٹ۔ السلام علیکم سئیں۔ اے سئیں ماشاءاللہ، جرمینیشن، شکوفہ سازی، پودیں دی تعداد، اینکوں ݙیکھو ماشاءاللہ سئیں۔ J16639 variety ہے۔ تصویر آ پھر۔ J16600 variety ہے، J16639 variety ہے سئیں اے ڳنے دی۔ ماشاءاللہ زبردست جرمینیشن ہے، اچھی ورائٹی ہے۔ جھنگ 59، جھنگ 59 اور 646 دا قلم کر تے اینکوں بݨایا ڳئے ورائٹی کوں۔ جیڑھے لوگ جھنگ 59 رہیندن، او اے ورائٹی لاون، بھل ویسن جھنگ 59 کوں۔ کم کھاد دا خرچ، کم دوائیں دا خرچ اور کم پاݨی دا خرچ۔ تے گرمی کوں برداشت کرݨ واسطے، بیماریاں دی قوت مدافعت دے نال لڑݨ واسطے ایندے وچ بڑی طاقت ہے۔ ماشاءاللہ اچھی ورائٹی ہے۔ آؤ آپاں ایندے ہݨ ڳنے ڳݨیندے سے کہ ہک ٻتھے وچ کتنے ڳنے ہن۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11 تے 12۔ 12 ڳنے سئیں ہک پودے دے وچ ہن۔ اگر اے 12 ڳنے کپ تے ٻاہر کڈھ گھدے ونڄن تاں ہکو ڳنڈھا بݨ ویسے سئیں، جیڑھا عام لیبر بݨیندی ہے ٹرالی تے لݙݨ واسطے، اے ہکو ڳنڈھا بݨ ویسے ڳنیاں دا۔ ٻیا پودے کوں کپݨ دی لوڑ ہی کائنی، ہکو پودا کپ ٻاہر رکھ، اینکوں صفائی کر تے ڳنڈھا ٻدھ ݙتا ونڄے بس۔ اے تساں کوں نظردا پیا ہوسے سئیں، ڳنا ݙیکھو ماشاءاللہ کیویں ہے ڳنا، پودا ݙیکھو، ڳنا ݙیکھو ماشاءاللہ زبردست ڳنا کھڑے، بہترین ڳنا ہے۔ تے ہائیٹ دے بارے وچ اگر ایندا ذکر کیتا ونڄے تاں ہائیٹ وی ایندی جیویں US 253 height کریندا پئے نا، اے اونویں ہائیٹ کریندے ماشاءاللہ۔ US 253 جینکوں 133 آکھیا ویندے عام زبان وچ، اے وی ورائٹی ہائیٹ دے مطابق اونویں ہے۔ ایندا خرچ کم ہے، گرمی برداشت کریندے اور بیماریاں دے قوت مدافعت دے خلاف ہی لڑدے۔ ماشاءاللہ اچھی ورائٹی ہے، اچھی ورائٹی ہے، اچھی ورائٹی ہے۔ ایندی جتنی تعریف کیتی ونڄے اتنی کم ہے۔ ماشاءاللہ سئیں، الحمدللہ، ہݨ تساں کوں اساں اے کماد دا وزٹ کرویندے پیوں۔ تے اینکوں ݙیکھو سئیں ماشاءاللہ، اے ہائیٹ جوان ݙکھیندا پئے میرا کیمرہ مین۔ ماشاءاللہ میرا کیمرہ مین اے ہائیٹ ݙکھیندا پئے، ڳنے دی ہائیٹ چیک کرو سئیں۔ اے کم و بیش تاں 12 فٹ دی چھڑی ایں ٹائم تیار کھڑی ہے۔ J16639 variety, جیڑھی اساں کوں JDW sugar mill نے ݙتی ہئی، ماشاءاللہ اچھی ورائٹی ہے۔ اور ایندی ہائیٹ ایں ٹائم ماشاءاللہ 12 فٹ دی چھڑی تیار کھڑی ہے۔ اڄ ڈیٹ ہے 15/9/2025، 15/9/2025 دی اے ویڈیو اساں بݨیندے پئے سے۔ ماشاءاللہ اچھی ورائٹی ہے۔ میں تمام زمیندار بھائیاں کوں مشورہ ݙیساں کہ جیڑھے تساں جھنگ رہیندے وے، او اے اپروو ورائٹی تے آ ونڄو۔ کجھ لوگ آکھدے پئے ہن کہ اے ورائٹی اپروو کائنی، لیکن جیڑھی مل ݙے ݙتی ہے، او کوشش کریسن کہ اے ورائٹی کوں اپروو کیتا ونڄے، اور یقین ہے کہ اے ورائٹی اپروو تھی ویسے۔ ایندی وجہ اے ہے کہ باقی ورائٹیاں پچھوں ختم تھی چکے ہن۔ 46 جیسے کہ ختم تھی ڳئے پہلے، اوں توں بعد ہݨ 33 جیڑھا لڳدا پئے، 133، US 253، CPF 253 جیڑھا لڳدا پئے، اے وی تقریباً ریڈ راٹ دا شکار ہے، CPF 253۔ اے وی کتھی کتھی شکایت امدی پئی ہے ایں سیزن تے، تے اے وی سال ݙو سال ختم تھی ویسے۔ آخر مل والے نے کوئی ورائٹی گھن تے آوݨی ہے، تے اے ورائٹی اپروو تھی ویسے۔ میں تمام بھائیوں کوں آکھساں کہ اے ورائٹی لاؤ ماشاءاللہ۔ ایندی ہائیٹ ݙیکھو سئیں، ہائیٹ ݙیکھو کماد دی ماشاءاللہ، ݙیکھو۔ اے میں ہتھ کیتی کھڑا تے ݙیکھو سئیں کتنی ورائٹی کھڑی ہے۔ ماشاءاللہ میرے ہتھ کنے وی 4، 4، 5، 5 فٹ اچی ورائٹی کھڑی ہے سئیں۔ اینکوں ݙیکھو سئیں، ماشاءاللہ زبردست ورائٹی کھڑی ہے، بہترین ورائٹی ہے۔ اللہ، اے سئیں ماشاءاللہ ݙیکھو ایندی شگوفیں دی جرمینیشن، کہ اے کیویں جرمینیشن کیتے سئیں۔ ہک پودا ہے سئیں، ہک پودا ہے ماشاءاللہ، اینکوں ݙیکھو کیویں پودا بڑھے اور کتنا وزن دار لڳدا پئے۔ اے ہک پودا کٹ تے اینکوں ٻدھ تے رکھ ݙتا ونڄے۔ اے سئیں ہک، اے ݙو، اے ترے، اے چار، پنج، چھی، ست، اٹھ، نو، تے 10، 11، 12، 13، 14، 15۔ 15 ڳنے ہن سئیں ماشاءاللہ، ہک پودے دے وچ 15 ڳنے۔ 15 ڳنے دا مقصد ہے کہ اگر 12 فٹ چھڑی ہووے، 15 ڳنے ہوون، تاں اے مݨ دے لڳ بھڳ تھی ویسے، یا مݨ توں ودھ ویسے یا کھٹ ویسے، 19، 20 تھی ویسے۔ ہک مݨ دا ہک پودا سئیں ماشاءاللہ تیار ہے۔ جیڑھے لوگ جھنگ 59 رہیندن، میں انہیں کوں بار بار آکھساں کہ تساں اے ورائٹی لا تے ݙیکھو، جھنگ 59 کوں بھل ویسو۔ ماشاءاللہ سئیں ݙیکھو، اے ڳنے کوں ݙیکھو غور نال، J16639، جیڑھی اساکوں JDW group نے ݙتی ہئی ورائٹی، ماشاءاللہ اچھی ورائٹی ہے، زبردست ورائٹی ہے۔ اے تساں کوں ویو ݙکھیندے پئے سے J16639 دا، J16639۔ اے کراپ وچ فصل بݨی ڳئی ہے، اینکوں کراس کیتے نے جھنگ 59 اور 446 دا۔ جھنگ 59 اور 46 دا کراس کر کے ماشاءاللہ ورائٹی بݨائے نے، ٻہوں اچھی ورائٹی ہے۔ ایندی قوت مدافعت مضبوط ہے ماشاءاللہ، جیڑھی گرمی وی برداشت کریندی ہے، سردی وی برداشت کریندی ہے، کم پاݨی وی برداشت کریندی ہے۔ تے اچھی ورائٹی ہے ماشاءاللہ، جیڑھی کھاد دا خرچ وی کم ہے، بیماریں دے خلاف وی قوت مدافعت ہے۔ میں تمام دوستیں کوں ہک واری ولا دعوت ݙیساں کہ او اے ورائٹی رہاون، انشاءاللہ اچھی پیداوار حاصل کرن۔ اے ورائٹی لاون J16639 اور اچھی پیداوار حاصل کرن۔